بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اڄ دے خصوصی پروگرام دے نال حاضر ہیسے۔ اڄ دا پروگرام ہیں وجہ کول خصوصی اہمیت دا حامل ہے کہ اڄ ساݙے کول ڈیرہ اسماعیل خان دی سرزمین دے ٻہوں وݙے شاعر، بلکہ میں ڈیرہ اسماعیل خان دا نہ آکھاں، جنوبی پنجاب دے سرائیکی لہجے دے بہت ہی خوبصورت شاعر مخمور قلندری صاحب ساݙے نال موجود ہن۔ سئیں مخمور قلندری صاحب دی میں جیڑھی ہک خاصیت ڄاݨدا ہاں، جیڑھی انہاں دی شاعری اچ مخصوص ڳالھ ہے، خاص ڳالھ ہے، او اے کہ انہیں نیچر they قریب ونڄ تے نیچر کوں ٻہوں کلوزلی ݙٹھے تے ریئلسٹک پوئٹری کیتی ہے۔ ساݙے کول ڈاکٹر خالد پرویز صاحب دا وی سیم ایہو سٹائل ہے۔ لوگ شاید اینکوں وزن اوزان دے چکریں ضرور پیندن، لیکن جیڑھی آزاد شاعری ہے تے فطرت دے قریب شاعری ہے، او کم لوگیں دا خاصہ ہے جیڑھے لکھ سڳدن۔ ٻہوں زبردست شاعری، بلکہ میں آہدا رہنداں کہ ایسے شاعر کوں اساں اصل شاعر آہدوں جیڑھے ساکوں ساݙی ماضی آلے پاسے گھن ونڄن۔ ہک دفعہ ساݙے تخیل کوں چا تے ہک لمحے کیتے ساکوں ماضی آلے پاسے گھن ونڄن۔ اے انہاں دا خاص خاصہ ہے۔ ایندے علاوہ ہی ٻہوں وݙا تے سرائیکی دا زبردست ناں ہے۔ ݙو کتاباں ڈاکٹر صاحب انہاں دیاں ہیں ٹائم تک منظر عام تے آ چکن۔ او خود سئیں ݙسیسن، انہاں ݙو کتاباں، تریجھی کتاب وی انہاں دی تیار ہے۔ اوں سفر اچ اے رواں دواں ہن۔ ہک سفر او کر چکن، ہک او کریندے پن تے ہک او کریسن۔ مزید انہاں کول سوال پچھسوں تے اساں انشاءاللہ تعالیٰ سئیں ہݨ ڄلدے پیوں سئیں جناب مخمور قلندری صاحب کول۔ اے ساݙی خوش قسمتی ہے دوستو کہ اڄ ڈیرہ اسماعیل خان دی سرزمین توں ساݙے کول اے شاہکار موجود ہن۔ ٻہوں دوست میکوں اکثر پروگرامیں دے وچ فرمائش کر تے لکھدے ہن، سئیں تساں مخمور قلندری صاحب کوں تے کݙہیں دعوت ݙیو۔ تے اڄ تاں ساݙی خوش قسمتی ہے کہ او ساݙے نال موجود ہن۔ فاضل شاہین صاحب ادب نواز شخصیت ہن، او وی ساݙے نال آ چکن۔ تے دوستو، اڄ دا پروگرام ضرور ݙیکھسو، نال نال شیئر کرسو، کیونکہ اڄ ساݙے کول عام شاعر نہیں، ہک ٻہوں، بلکہ دوستیں دے سلام وی آوݨ شروع تھی ڳئن، ٻہوں وݙے شاعر جناب مخمور قلندری صاحب۔ جی سئیں۔ ٻہوں محبت سئیں، تساں یاد کیتے، اساں حاضر تھی ڳئے۔ آہا، آہا۔ پندھ بھاویں زندگی دا ہووے تے بھاویں روڈ دا ہووے، ہاں، پندھ پندھ ہوندے سئیں۔ صحیح۔ تے محبت پندھ تے ݙاڈھی تھی ویندی ہے۔ پہلی کتاب سر خزاں دی جھݨک۔ واہ۔ خزاں دی جھݨک اچ میں او ڳالھیں کیتیاں ہن سر جیڑھیاں تھی چکیاں ہن، جیڑھی گزار چکے ہاسے۔ ولا ݙوجھی کتاب ترشنا ہے۔ ترشنا چ میں او شیاں لکھن جیڑھے میں ݙیہدا ریہاں، جیڑھا تھیندا رہیا میݙے نال۔ جی، جی۔ جیڑھے ساݙے ڈیرے دے حالات اوندے وچ وسوں دے۔ تے اے جیڑھی ہݨ ہک تریش ہے، ہک تریہہ ہے، اندر دی تریہہ۔ اوں تریہہ اچ میں پہلے پہلے ساوݨ دو وینداں۔ بھئی، توں میݙی اے تریہہ وسما۔ واہ۔ توں تاں صرف ٻیر دے پترے پسا کے، ریتڑ تے کیݨ میݨ لا کے تے لڳا ویندا رہندیں۔ واہ واہ۔ ساݙے اندر جیڑھی اگنی ہے، ساݙے اندر جیڑھی تریہہ ہے، او توں وسما۔ اوندے وچ ٻہوں سارے مطلب ایں حوالے نال نظماں ہن، جیویں کہ بھئی پترے پسا کے ٻیر دے، ریتڑ تے کݨ مݨ لاوݨی، کیا تس ٻجھیسی ساوݨی۔ واہ۔ پترے پسا کے ٻیر دے، ریتڑ تے کݨ مݨ لاوݨی، کیا تس ٻجھیسی ساوݨی، ہاں وچ بلا دے حبس ہن۔ واہ۔ اندر دی تریہہ وسماوݨی، کیا تس ٻجھیسی ساوݨی۔ واہ واہ۔ نیناں چھڑی ملہار وو۔ واہ واہ۔ من مونجھ دیپک ڳاوݨی۔ واہ واہ۔ کیا تس ٻجھیسی ساوݨی۔ واہ واہ۔ کوٹھے تے مر ڳئی شام تئیں، کاں کاں کریندی کاوݨی، کیا تس ٻجھیسی ساوݨی۔ واہ۔ کوٹھے تے مر ڳئی شام تئیں، کاں کاں کریندی کاوݨی، کیا تس ٻجھیسی ساوݨی۔ واہ۔ اور سینے ابھردی دھوڑ وو، کیں کھوہ تے ونڄ ترکاوݨی۔ واہ۔ کیا تس، ولا اوں تریہہ دے وچ اساں کھوہ تے ڳئے سے۔ ہاں ہاں۔ ساوݨ ساکوں آکھیا، اے جیڑھی تیݙے اندر دی تریہہ ہے، میݙا کم نی، اے توں ایویں کر کے کھوہ تے ونڄ کے وسما۔ واہ۔ ولا کھوہ تے ڳیوم تریہہ وسماوݨ۔ کھوہ تے ڳیوم تریہہ وسماوݨ، کھوہ دے ڳل تے پورے زور دی ہکل ماریم تریہہ وسما ݙے۔ واہ واہ۔ کھوہ دے ڳل تے پورے زور دی ہکل ماریم تریہہ وسما ݙے۔ کھوہ وی میکوں پورے زور دی ہکل مار کے ولدا آکھیا تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے۔ واہ۔ میں وی تسا، کھوہ وی تسا، تسی کھوہ دی لالی۔ واہ واہ۔ کھوہ دے ڳل دی ٹالی تسی، تسی کھوہ دی پری۔ واہ۔ کھوہ دی ٻوہڑ، تسی ٻوہڑ، تسی ٻوہڑ آخر ٻولی، میں تاں تسی، روہ وی تسے، روہ وی تسے، کھوہ دے وانگوں روہی تسی، ایں بھوئیں دا جسم دمان ہے، اندر تھل ہے۔ واہ واہ۔ تھل ہی تھل ہے تیݙے وانگوں، اتنی ترشنا، آہا۔ اتنی ترشنا، اتنی ترشنا کون ٻجھاوے؟ واہ۔ ونڄ کیں دل دریا دو ونڄ۔ واہ۔ ولا ایں حوالے نال مطلب ایندے وچ ٻہوں ساریاں نظماں ہن کھوہ دے حوالے نال، ساوݨ دے حوالے نال۔ ولا اساں مطلب دریا تے ڳئے ہیں، دریا کوں آکھاسے ساݙے اندر دی تریہہ وسماؤ۔ سندھو سرکار۔ آہا۔ سندھو سرکار آکھے نہیں سئیں، اے وی مطلب ساݙا کم نہیں۔ توں ونڄ کہیں دربار، کہیں قلندر دے دربار تے ونڄ، اے تیݙی جیڑھی اندر دی تریہہ وسمسی، اے اندر دے جیڑھے مچ ٻلدے کھڑے نے، اندر دی جیڑھی اگنی ہے، اے کہیں دربار تے ونڄ کے وسمسی۔ وت سروں دے دھمالن، مطلب ہے، ٹر کے آئے ہیں پیروں راݨے، آہا۔ تس ڄاݨے تے مرشد ڄاݨے۔ واہ واہ۔ ہتھاں دے وچ سئیں دے لنگر، آہا۔ جھولی دے وچ لاچی داݨے۔ آہا۔ مطلب اوندے وچ ولا ٻہوں ساریاں دھمالاں ہن۔ اے جیڑھی آوݨ والی کتاب ہے، ایندے وچ مطلب ہے، اے تقریباً 1000 صفحے دا یا اتھوں 800 صفحے کول اتے کم تھیا پئے، تے انشاءاللہ جلدی ولا اے سٹیپ بائی سٹیپ تھوڑی تھوڑی کر کے ݙیسوں، ایں دوران کوئی ٻیا کم کر گھنسوں۔ ناول دا ارادہ ہے، او مکمل کر گھنسوں۔ ہک ناول تے کم کریندے پئے اسیں، پڳڑی دا بار۔ ناول کتنا او تھئے حالی تک؟ سر، او ای کم دی وجہ کول مطلب ہے تھوڑا رکا پئے۔ جیویں مکمل تھی ویسی ولا انشاءاللہ او مطلب ٻہوں وݙا ناول۔ دوستو، ساݙے نال موجود ہن سئیں ڈیرہ اسماعیل خان دی سرزمین دے ٻہوں وݙے شاعر، جنوبی پنجاب دے ٻہوں وݙے شاعر جناب مخمور قلندری صاحب۔ اڄ ساݙی خوش قسمتی ہے کہ جتوئی ساݙے نال، ساݙے اپݨے اسٹوڈیو اچ، شعور چینل دے اسٹوڈیو موجود ہن۔ ساݙے نال ڈاکٹر خالد پرویز صاحب وی موجود ہن تے دوستیں جنہیں ساݙے پروگرام کوں جوائن کر گھدے۔ ملک نعیم کھتران صاحب آہدے پن، واہ مرشد۔ رب نواز خان چانڈیا صاحب آ ڳئن سئیں، عمران ملک صاحب آ ڳئن، عمران ارشد صاحب آ ڳئن، مشتاق ملک صاحب ہن ساݙے نال سئیں، کاشی مرزا صاحب ہن، محمد کاشف رحیم صاحب ساݙے ڈی ایس پی صاحب ہن سئیں، ساجد قریش صاحب ہن، ویلکم ندیم لغاری صاحب۔ پروگرام کوں شیئر کرو سئیں دوستو۔ محمد وقاص ہمدانی صاحب ہن، حسن گرمانی صاحب ہن سئیں، شاعر ہن سئیں او وی، محمد اکبر صاحب آ ڳئن، محمد شفیق صاحب، ساجدہ پروین صاحبہ بہت اچھی شاعرہ ہن سئیں، محمد وقاص ہمدانی ہن، فضل جام ہن سئیں، صدائے سلطان اخبار ہے ساݙے نال موجود ہن سئیں، اقبال برکی صاحب ہن ساݙے نال موجود ہیں ٹائم۔ ایندے علاوہ سئیں ذیشان خان جتوئی ہن، جاوید افضل کھرل ہن سئیں، ڈاکٹر خالد پرویز صاحب ساݙے نال ویسے ہی موجود ٻیٹھے ہن، سیف اللہ خان سیفل ہن سئیں، جناب طارق عزیز ہن ایڈووکیٹ، ماہر ظفر شاداب صاحب سئیں، ساجد قریش، اوندے علاوہ سئیں محمد اجمل، میاں نادر، جمشید خان ہن سئیں، یوسف ایڈووکیٹ ملک ہن سئیں ساݙے نال، اوندے علاوہ رانا وقاص اسلم، فاضل شاہین صاحب بڑے ادب نواز شخصیت ہن سئیں۔ ندیم لغاری دے علاوہ ساݙے کول اے دوست ساݙے نال ایں ٹائم جڑ چکے ہن سئیں۔ تے ارشد بلال آہدے پن خوب ہے سئیں، ندیم لغاری آہدے پن پڳڑی دی خیر سئیں، ارشاد خان لسکانی وی ساݙے نال آ ڳئے، دار ارقم سکول وی ساݙے نال آ ڳئے۔ جی سئیں، اپݨا مخمور قلندری صاحب ول آغاز کریندے پیوں سئیں، کوئی ایسا جیڑھا تہاݙے نویں شے۔ ہاں، نویں شے کوئی جی۔ پڑیاں شڑیاں۔ پڑیاں آلیاں ولا سݨسوں تہاݙے کول۔ بابا سݨسوں۔ او واہ، او ویلے نہیں بھلدے۔ اچھا، او پڑیاں ہن۔ جی، جی۔ سر، ہک ایویں کجھ شعر ہن غزل دے۔ جی، جی۔ ماشاءاللہ۔ کہ شاد۔ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ ہاں۔ جی، جی۔ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ آہا۔ جنگل سارا مل ڳئے آخر مور نچاوݨ والے۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ واہ واہ۔ جنگل سارا مل ڳئے آخر مور نچاوݨ والے۔ واہ۔ شعر ہے سر کہ ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نی نظریا۔ آہا، آہا، آہا۔ ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نئیں نظریا۔ واہ۔ واہندے ہل دے تلے آ ڳئے ݙاند وہاوݨ والے۔ واہ جی واہ۔ اوئے ہوئے ہوئے، واہ، واہ، واہ۔ ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نئیں نظریا۔ نظریا۔ واہندے ہل دے تلے آ ڳئے ݙاند وہاوݨ والے۔ اور شعر ہے سر کہ جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑن۔ واہ جی، واہ واہ۔ جھمر مارݨ والے۔ جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑن۔ واہ۔ واہ۔ اڄاں حقہ پیندے ٻیٹھن ڈھول وڄاوݨ والے۔ واہ، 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 واہ۔ دوبارہ، دوبارہ۔ جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑن۔ واہ۔ اڄاں حقہ پیندے ٻیٹھن ڈھول وڄاوݨ والے۔ واہ جی واہ۔ واہ۔ اور جیرھے ݙینہہ دا دریا ساݙا وردی پاتی ودے۔ اوئے دھاڑ وو۔ جیرھے ݙینہہ دا دریا ساݙا وردی پاتی ودے۔ بٹݨ ترٹے ودن ساݙے چولے پاڑے ودن۔ واہ واہ۔ واہ واہ۔ بٹݨ، سوری سر، او وچ شعر ہی اسی بحر دا ہئی۔ ہاں۔ او مکس تھی ڳئے۔ جی، جی۔ بلکہ، ہاں، جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑن۔ ہاں۔ اڄاں حقہ پیندے ٻیٹھن ڈھول وڄاوݨ والے۔ اور اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نی چھوڑا۔ اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نی چھوڑا۔ پتہ کیجھیں بندے ہوسن نویں آوݨ والے۔ ہائے، ہائے، پتہ کیجھیں ہوسن۔ اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نی چھوڑا۔ ہاں۔ پتہ کیجھیں بندے ہوسن نویں آوݨ والے۔ واہ واہ۔ اور ہک ݙینہہ، ڈاکٹر صاحب، شعر ݙیکھسو کہ ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ زندہ باد۔ ساریاں سراں وچ۔ ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ واہ واہ۔ ہک ݙینہہ مرلی وچوں نکسن ساکوں ڳاوݨ والے۔ واہ، واہ، واہ۔ دوبارہ، مکرر، مکرر۔ ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ پھوکیاں ویسن، ہاں، ہاں۔ ہک ݙینہہ مرلی وچوں نکسن ساکوں ڳاوݨ والے۔ واہ جی واہ۔ اور اے غزل دے کجھ شعر ہن سئیں۔ ماشاءاللہ۔ تے ایویں ہک ٻئی غزل دے کجھ شعر ہن کہ ٹلیاں وڄیاں ٻیلے جاڳے۔ واہ واہ۔ ٹلیاں وڄیاں ٻیلے جاڳے۔ ٻیلے جاڳے۔ سنڄے دڳ تے میلے جاڳے۔ آہا۔ ٹلیاں وڄیاں ٻیلے جاڳے۔ سنڄے دڳ تے میلے جاڳے۔ اور چپ وے مویا بانگی ککڑ۔ اچھا۔ اتنا کون سویلے جاڳے؟ ہائے، ہائے، چپ ہے مویا بانگی ککڑ۔ اتنا کون مویا بانگی ککڑ۔ بانگی ککڑ۔ اتنا کون؟ در کھلے ہن معافی والے۔ واہ۔ در کھلے ہن معافی والے۔ واہ۔ جیرھا جیرھے ویلے جاڳے۔ ہائے۔ واہ واہ۔ در کھلے ہن معافی والے۔ بڑا گہرا شعر ہے۔ جیرھا جیرھے ویلے جاڳے۔ واہ۔ اور ساݙا مرشد چڑھدا سجھ اے۔ ہاں۔ ساݙا مرشد چڑھدا سجھ اے، مرشد جاڳا چیلے جاڳے۔ واہ، واہ، واہ۔ چپ اے مویا بانگی ککڑ۔ چپ اے مویا بانگی۔ اتنا کون سویلے جاڳے۔ چپ اے مویا بانگی۔ مہر سئیں عمران جگنو صاحب آہدے پن سئیں، ہے کنارے، کنارے کناری لڳی جی۔ لڳی، فرمائش آ ڳئی سی انہاں دی۔ مہر عمران، جی، جی، نال نال اوہی فرمائش پوری کرسوں۔ جناب عابد شریف صاحب ساݙے اتھے سئیں ایس ایچ او صاحب رہ ڳئن، او وی ساݙے نال آ ڳئن، ملک شکیل صاحب آ ڳئن سئیں، اوندے علاوہ ساݙے کول ندیم لغاری صاحب ہن، مہر جگنو صاحب، ندیم، فیصل عمران صاحب، رب نواز خان چانڈیہ صاحب تے ملک قاسم ارائیں صاحب، دار ارقم سکول جتوئی ہے سئیں، ارشاد خان لسکانی صاحب۔ جی سئیں۔ ہاں، کیڑھی؟ آندا پیا او، آ ڳیا۔ سئیں۔ سݨاؤ، سݨاؤ۔ نظم ہئی سر کہ بھئی تیݙے نیناں دے نین ہوا وچ ہاں، ہاں۔ ہاں۔ حسین منظر نظردے ہوسن۔ واہ واہ۔ تیݙے نیناں دے نین ہوا وچ حسین منظر نظردے ہوسن، رنگیل چنری دے چارے پلو تیݙے خیال اچ اݙردے ہوسن۔ واہ واہ۔ تیݙے نیناں دے نینوا وچ حسین منظر نظردے ہوسن، رنگیل چنری دے چارے پلو تیݙے خیال اچ اݙردے ہوسن۔ واہ واہ۔ تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولیٹیں شکاٹ آندن۔ آہا۔ تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولیٹیں شکاٹ آندن، تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی اے۔ واہ واہ۔ تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی اے، تیݙے خیال اچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ تیݙے خیال اچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی، تیݙے خیال اچ تاں تیݙے کولوں اے تارے پچھ پچھ ابھردے ہوسن۔ واہ واہ۔ تیݙے خیال اچ تاں لوک تیݙے تے مردے ہوسن، توں تہوں تاں ساکوں پسند آ ڳئیں، تیݙے تے ساݙے خیال ملدن۔ واہ واہ، واہ واہ۔ مطلب اے خیال نظم ہئی۔ جی جی۔ بہرحال۔ ہاں، ٻئے میݙے ذہن تے آندے ویندے سئیں۔ چلو، ساݙی فرمائش سݨاؤ یا، او پہلے چلو، او سݨاؤ چا۔ پہلے فرمائش، او جیڑھی ہݨے فرمائش اپݨا مہر صاحب آہدے پئے ہن۔ او بابا جی فرمیندے ہن، سݨاؤ چا، اپݨی کلاسیکل سݨاؤ، لوک سݨنا چاہندے۔ لوک سݨنا چاہندے ہن، تہاݙی جیڑھی کلاسیکل شاعری ہے کہ مخمور قلندری صاحب سئیں ساݙے نال موجود ہن، جیڑھا اسماعیل خان دی سرزمین توں جی۔ پہلے پڑھیاں سݨاؤ چا، لوک ٻیٹھن تے ہݨ۔ چلو سئیں، پڑھیاں۔ میکسیمم لوک ٻیٹھن ایں ویلے۔ جی۔ سر، ݙو پڑھیاں ہک نظم۔ ݙو پڑھیاں۔ ݙو پڑھیاں، بڑی کلاسیکل نظم ہے جی۔ کہ ہائے ہائے اثر رومانی جان کیتی پئن۔ ہاں جی۔ ہائے ہائے او ویلے نہیں بھلدے۔ ہاں ہاں۔ جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ آہا، آہا۔ کیا سوہݨا۔ ہائے ہائے او ویلے نہیں بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جݙاں پہلی واری بستی وچ باسارا نان وڳایا ہا، اوں سارا مال ݙرایا ہا۔ واہ۔ آہا۔ جݙاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چلکدیاں چڑیاں نپ نپ کے، کوئی خاص نشانی لا ݙیوݨ، پوچھ پٹ کے انت اݙا ݙیوݨ۔ آہا۔ اور ہائے ہائے او ویلے نہیں بھلدے، ہائے ہائے او ویلے نہیں بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ آہا، آہا۔ جݙاں ہن خزانے پلو وچ، او لک چھپ، لک چھپ کھیݙدے ہوئیں، کݙی لکڑاں نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ واہ واہ۔ جݙاں پوہ دیاں لسیاں کھمڑیں وچ کوئی پینگھ فلک تئیں آوے ہا، ساݙی تاڑی پینگھ تئیں ویندی ہئی۔ آہا۔ او رات دی ماء دے ݙر کولوں ساݙے شام توں پہلے سم ونڄݨا۔ آہا۔ واہ واہ۔ اور ہائے ہائے او ویلے نہیں بھلدے، او ویلے کیویں بھل سڳدن، جݙاں آکھیا ہا استاد ساکوں چلو تختیاں چاؤ املا لکھݨا ہے۔ آہا۔ میݙی مس کون ہئی، میں رنا ہم، میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول۔ آہا۔ ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن، تیݙے ݙو پڑیاں میں حالیں تئیں مخمور قلندری ݙیوݨیاں۔ مخمور قلندری ݙیوݨیاں ہن۔ کیا بات ہے سئیں۔ اردو سرائیکی ادب دے بڑے نامور شاعر جناب اصغر گرمانی صاحب وی پروگرام ݙیہدے ٻیٹھن تے اصغر گرمانی صاحب کوں اساں ریکویسٹ کرسوں کہ ایں ویلے ٹائم ݙیسن تے ضرور انہاں دے تے خصوصی پروگرام کریسوں۔ ساݙے ایویں سمجھو سرائیکی دے لیونگ لیجنڈ ہن تے ساݙے نال موجود ٻیٹھن جناب مخمور قلندری صاحب، ڈیرہ اسماعیل خان دی سرزمین، جنوبی پنجاب دا، سرائیکی دا ٻہوں وݙا ناں، کلاسیکل سرائیکی، بڑی سمپل تے بڑی جینوئن سرائیکی انہیں لکھی ہے، اوریجنل تہاݙے دلاں دی ترجمانی کیتی ہے جناب مخمور قلندری صاحب۔ جی سئیں۔ لکھے نے جݙݨ سکھݨے چولے ہن، کیا ڳالھ ہے سئیں۔ ندیم لغاری صاحب کتنی گروپ پہ شیئر کر چکے ہوئے۔ پچھلی دفعہ آلی کار زیادہ توں زیادہ گروپ پہ شیئر کرو تاکہ زیادہ توں زیادہ دوست ݙیکھ سڳن۔ جی سئیں۔ ہاں، او ہک نظم ہے سئیں، ایں کہ اڄ وی کھوہ تے، پورے کھوہ تے آدم بو دا بھو پھردا ہے۔ واہ۔ اڄ وی کھوہ تے، پورے کھوہ تے آدم بو دا بھو پھردا ہے۔ کھوہ دی ٻیر دا آخری ڳالھڑ کھوہ دی ٻیر کوں چھوڑ ڳیا ہے۔ واہ۔ کھوہ دی ٻیر دا آخری ڳالھڑ کھوہ دی ٻیر کوں چھوڑ ڳیا ہے۔ ݙریاں ݙریاں کھوہ دیاں پریاں اݙ ڳئیاں کوہ قاف دے پاسے۔ واہ واہ۔ ݙریاں ݙریاں کھوہ دیاں پریاں اݙ ڳئیاں کوہ قاف دے پاسے۔ کھوہ دی راکھی، کھوہ دے راکھے، کوئی پتہ نی کنتے ڳئے ہن۔ آہا۔ کھوہ دی راکھی، کھوہ دے راکھے، کوئی پتہ نی کنتے ڳئے ہن۔ روہ دو اݙ ڳئی کھوہ دی ماکھی، روہ دے ݙینبھو، کابلی ݙینبھو، کھوہ دے ڳل تے پہرے ݙیندن۔ واہ واہ، واہ واہ۔ روہ دو اݙ ڳئی کھوہ دی ماکھی، روہ دے ݙینبھو، کابلی ݙینبھو، کھوہ دے ڳل تے پارے ݙیندن، کھوہ دے چار چدھاروں کھکھریں۔ آہا، آہا۔ کھوہ دا نانگ وی کھوہ دیاں چڑیاں، کھوہ دی لالی کھمباں سودھی نڳل ڳیا ہے، تابع تھی ڳئے کاݨے دیہہ دے۔ واہ واہ، واہ واہ۔ کھوہ دا نانگ وی کھوہ دیاں چڑیاں، کھوہ دی لالی کھمباں سودھی نڳل ڳیا ہے، تابع تھی ڳئے کاݨے دیہہ دے، کھوہ دی ٻوہڑ کلھی رہ ڳئی۔ واہ۔ اے مطلب کھوہ والے نظماں دے وچوں او ہے کہ جیویں او دھمی دھمی جاڳا میݙے کھوہ دا کاڳا۔ اے پابند نظماں جیڑھے اوندے وچ ہن، اوں باب وچ یا اوں مطلب پتی دے وچ۔ کہ دھمی دھمی جاڳا میݙے کھوہ دا کاڳا، ٹلیاں نی وڄیاں، چپ ہے مہاڳا۔ دھمی دھمی جاڳا میݙے کھوہ دا کاڳا، ٹلیاں نی وڄیاں، چپ ہے مہاڳا، میݙے کھوہ دیاں چھاہیں، چھاہیں ہیٹھ قسماں۔ میݙے کھوہ دیاں چھاہیں، چھاہیں ہیٹھ قسماں، میݙے کھوہ دی ٻوہڑ، ٻوہڑ تے دھاڳا۔ اور میݙے کھوہ دی بلبل، میݙے کھوہ دی سیتا، میݙے کھوہ دی کوئل، میݙے کھوہ دی رادھا۔ اے کھوہ والے ایندے وچ مطلب جو ہن سئیں کہ کھوہ تے ایویں مطلب ترے وسمئی ولا ایں حوالے نال ٻہوں سارے ہن جیڑھے میݙے ذہن تے نہیں آندے پئے۔ مہر عمران جگنو صاحب والی سی فرمائش، یاد آ ڳئی ہے؟ نہیں سئیں، اوکے۔ او جیڑھی ہݨ کجھ دیر پہلے انہیں فرمائش کیتی سی۔ کناری والی، کناری والی۔ ہاں، غزل دے کجھ شعر ہن سئیں۔ او سݨو چا سئیں، ادھر انتظار منتظر ٻیٹھوں سئیں۔ ہاں، حاضر سئیں، جی، جی، حاضر، مجال ہے۔ ٹھیک ہے سئیں۔ او اے سرکار کہ ہئی کنارے کنارے کناری لڳی۔ واہ واہ۔ واہ واہ۔ اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ او واہ واہ، واہ واہ واہ۔ ہئی کنارے کنارے کناری لڳی۔ اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ تیݙے سانول خیالیں خیالیں دے وچ میݙی اکھ نی ذری رات ساری لڳی۔ واہ۔ میں تاں لوکیں دا ہکو تماشا تھیاں۔ میں تاں لوکیں دا ہکو تماشا تھیاں۔ واہ واہ۔ میکوں اے ساری دنیا مداری لڳی۔ ساری دنیا مداری لڳی۔ اور ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی۔ شالا کہیں نہ کہیں نال یاری لڳی۔ واہ جی واہ، واہ جی۔ ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی۔ شالا کہیں نہ کہیں نال یاری لڳی۔ واہ۔ اور جئیں ݙیہاڑے دے لیلام تھئے ہیں اساں، اوں ݙیہاڑے توں ہر شے بازاری لڳی۔ اوں ݙیہاڑے ہر شے بازاری لڳی۔ جی جی، اے مہربانی سئیں، محبت ہے۔ کیا بات ہے یار، کیا بات۔ اچھا سئیں۔ سݨاؤ ول، بابا سئیں فرمیندے ہن۔ لوک آہدے ٻیٹھے۔ آہدے ٻیٹھے ہن سئیں، ہاں۔ ندیم لغاری صاحب پوئٹ ہمیشہ ارلی اویکننگ ہوتا ہے۔ نازک نتانی آہدن، ٻہوں خوب سئیں، نازک خان نتانی آہدے پن، سراج رضا صاحب آہدن، واہ جی واہ، رفیق قریشی صاحب آ ڳئے، رانا عابد حسین آ ڳئے ساݙے نال سئیں۔ اصغر گرمانی صاحب۔ ارحام خان صاحب ہن، اصغر گرمانی صاحب کوں میں سئیں ریکویسٹ کیتے سئیں، ساݙے لیونگ لیجنڈ ہن سرائیکی ادب دے، تے ساکوں ضرور ٹائم ݙیسن، انہاں نال وی اساں ہک شام منیسوں ڈاکٹر صاحب، انشاءاللہ تعالیٰ۔ سراج رضا، زاہد جویا صاحب، جناب مہر عمران جگنو صاحب دی فرمائش پوری تھی ڳئی سئیں۔ رحمت نواز چانڈیا خان صاحب آہدن ٻہوں اچھا پروگرام سی، علی بادشاہ صاحب آہدے پن اساں ہی منتظر ٻیٹھوں۔ فرحان علی وارث صاحب ہن ساݙے نال، تے اوندے علاوہ جناب مجتبیٰ خان ہن، مدثر جمشید رانا ہن ساݙے نال سئیں، ندیم لغاری، اوندے علاوہ جاوید مراد صاحب ہن، تے دوست ندیم لغاری ڈاکٹر صاحب کوں وی پوئٹری ضرور سݨیسوں ڈاکٹر صاحب دی۔ تے انصر عزیز ملک صاحب وی آ ڳئے، ماشاءاللہ دن سئیں جی۔ ہاں، او ہک سر میرے اپݨے مزاج دی ہک نظم ہے۔ تہاݙے کہ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے۔ واہ۔ واہ۔ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے، ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے۔ ایویں لڳدا ہے، ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین۔ واہ واہ۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ واہ، دوبارہ، دوبارہ۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی، ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے۔ ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے نیناں دے وچ ݙینہہ لہندا پئے۔ ایویں لڳدا ہے جیویں میݙے نیناں دے وچ ݙینہہ لہندا پئے، ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئیں وی کونا۔ اندر سارا ساوا، توݨیں تھوݙیں تھل نچدے ہن۔ توݨیں منظر رل مل ڳئے ہن، توݨیں ڳالھیں بھردیاں ویندیاں ہن، وت وی میکوں اتنا پتہ ہے میݙے سامݨے توں ٻیٹھا ہیں۔ ہائے ہائے۔ کیا بات ہے یار، کیا خیالات ہیں۔ زبردست، زبردست۔ کلاسیکل مغمون قلندری، کلاسیکل۔ جی۔ ہک نظم ہے سر۔ جی، جی۔ ارشاد۔ کہ سݨدے ہاسے، جی۔ سݨدے ہاسے، جوڳی آلے قصے دے وچ سݨدے ہاسے۔ روپ وٹا سڳدی ہے، آدم زاد وی تھی سڳدی ہے۔ اچھا۔ جئیں ویلے او 100 سالاں دی تھی ویندی ہے، کوئی وی روپ وٹا سڳدی ہے، آدم زاد وی تھی سڳدی ہے۔ Very good. جئیں ویلے او آدم زاد دے روپ اچ ہووے، اوں ویلے او ٻہوں معصوم جیہے چہرے والی، نیلیاں نیلیاں اکھیں والی ہک الہڑ مٹیار دے روپ اچ ہوندی ہے۔ ویری گڈ، بالکل۔ اڄ میکوں احساس تھیا ہے، تیݙیاں اکھیں نیلیاں کیوں ہن؟ نیلیاں کیوں ہن؟ ڈاکٹر صاحب، تساں کجھ ارشاد۔ اچھا، ساحر رنگ پوری صاحب سلام ݙیندے پن سائیں۔ وعلیکم السلام۔ ٻیٹھن تے ݙیہدے ٻیٹھن پروگرام، ساحر رنگ پوری صاحب۔ تے انہیں کوں کوشش کریندے ہیں کہ آ ویندے نظر، تاں ولا اساں انہیں کوں کوشش کریندے ہیں کہ او آون۔ تے بہرحال اساں تاں تہاکوں اڄ سݨنے صرف۔ ہاں۔ اساں صرف تاں سݨنے، اساں تاں کوئی شے ارشاد۔ وݙا چنڳا پروگرام ہے سئیں، ٹھردے ٻیٹھوں سئیں، آہدے سئیں ارشاد خان عسکانی صاحب آہدے پن، نازک خان اتاڑی، السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ اے بی سٹھاری صاحب ساݙے نال آ ڳئن سئیں، جناب ام حبیبہ صاحبہ ٻہوں وݙی شاعرہ ہن سئیں، ادیبہ ہن، او وی ساݙے نال موجود ہن ہیں ٹائم تے۔ ملک وزیر صاحب۔